نايب حق ولا نعيها بالكان صنحك كم زي أبكى العالم صنحه قلت من زمان ناتك مثلني بس كقرب زعبة ذا خدر فتنا حكا زي ما قرب سك بدلنا سب حدارم كنتي كله فطر ودا ادم مالتي عمريت كسب دحلنا دخونه جيغالو دخونه ነገር كمزي كبيد ነገር ساي بديلوا مالتي بس بدلا خمد بدلا تفلت يا ساطو غيرا يغرقون كايلاتو بقى كمزي سنغ سيرك يمو سنك سور نزعانتي غيرو يغريتاس اخلا يكونن يلوها جلس كتجبرن لك ناتي نات كنا يفقرنا ميزان معارض نحرك خون كوينو ما سنتي ركع أباي بحرياتي نتحمق عقلي نتي خوفو نجري نخل نجر تساوير كسني بقى بفقركم بسقطة خنسني سعركني بقى حدث بقى أنا نات كجيلا خوني نلبخ بقى خعرفه خجلجلكي جلز عينتي ودبلا مالتي حدث هاي قريتها يقرقون كايلاتو سني بقى أخلا يكون أنا عجبا قال نجر كتجبرن لك ميزان نحر خوني لوا حجي خاو تبقي سجلة هزان تحصل دفلتع عقات عمي فتيني عمالتي بخرار جرقات زي ما سرح حجي تا مو بقولنا تا بلوت تفوتهم لي هاتهم صبح حضرت لهم زلها ويسي نورمال بعلو زمصل كان غري كم كغاطم خيل زبل كايري ويس ناي بحق زغاطمي ني بقرب هاد فلتو بقرب هاد فلتو حوي مش كنا اي بلب قراي لا تلوخ تكون تسفا قبر بشم كاملتي ليسو كيدو يمدحري ابو اسيت زرلي بارع اب إرترا كابسنت وصاص بزح سرح نير كامسلني انا نسخن كوسلن نفدت غنا اب إرتراس كم سمعكوس بزح سرح نير كابسنت وصا مالتي انت سرح نير كاسكا جزاوتنا طعمي كل له فقر له دخنت له قال حبت له كل له مالتي حجي بقى خمسي تخيدا طب تسرح ربيع تحمد كحوم كاتملس غزا مالتي من والد تسرح قال هون يا تشكليستات فتن قال اب كله نعتو مالتي كل زداتو من والد قال تغزاوتنا كله داتو بي تل علينا دل غزاوت مالتي بعد مهران چرا ما بساقل مالتي حجي صلوال لك قدن سرح دليخا جراي تخيل تسرح من والد تسرح قال كله مالتي ما انا رقص مراس بس سرح كان طوين تسرح مالتي خلني هو تسكيمنا ناي مدبر هيوت كسك قرب على مدبر وانت سرح من بركه سمعني راه هو مدبر كم زي حويك بلك قربني سو يناس تخلى ابن باس هو مدبر يسرحني بر ودخاشو لي بقى خمسه حوي نعم سو حزن دخيل مالتي مالسي ناي يسرح انفت كحزمتان اوكي كم ليش حوي دريني نعنا الى حزن خيط اما دبر نعو مسؤول او مسوم قالوا تلاله تيوم حدا بيت تصوعني وعين يره بيت حدا تصوعنا نفتخيل قال او اسني قربك اخست هاي غيري سلازي ساب زي اتخيل بالكلمه مالتي واب كله تفتني خاب كله ولا نخرار كنسرح لنا عندنا داخلنا مؤتونا نبل نيرنا كاب حاتين قدك من سكيمكا غورورو مرصكا موداتا مالتي غورورو سعرا يواصك اوكي ناب تانا نسخنسلنالو سودان سكن ملس سودان سي اب غوجلا ባህሊ بشانير كمسلني ابو يا خاصني حكانا نفتا غوجلا ባህሊ خطاتو زداففك مني بخمي بعل خاري خير كيوم بخطر فقرسنا طبب ويس بعلوم ديم بسبب صوي عمخا بخمي اغاب اتي خنفتي غوجلا ባህሊ حجي خمزي انت عثمان انت دانيال مالتي فتي امباس نبرو كمزا بسمرا ام ابريم قال يموت نيرم مسلني او ريومني خمتو غيرتها خستاي ذكراني شعود حراي اب السودان خمد الله قال معارك دبال حونا يد نغرو معارك مس نغرو صوي عمني خيده موسيقى تدفوت ونغر صنيحنا مالتي وشتا يدل نغر مالتي كيده او تساتيفن عخخا حزكا خيده ذكرى نعنا كم زليله وسيدك بحسبك انهرنا مالتي زي فولي نغر تذكروا كم زي كاب حجنا ابنتانا افتا غوجل باز كاب عمر زي حسس نغرات الله كاب عمر خزي حسس نغرات قربسك نات كان يسين ناي 10 سنه نيرو فرحت حواس نيرو حق زربا
بتي ناي بارع خدرف مالته كمبيوترات نجار قال عم تصقاي بتخا أنا تكون كأني روخا تي حيلي غيركم يكون ستايت جبرنا نيركم أنا هند بيت يشعو دمتصد له هل درفين يرو ناتي يسرحو مالتي حدش نوعي ايه خقربو قليله هند بيت كنت نيمانه بارع قلت انت صحيفه مصيا كم سرعات تليفون توهيبه اصنعايا فرق ساعات تعريفاتك አይደለ ولا نتي ميجر كان كمان سن خمس غزي نبرن شوخا خمس فرح نيرو كلاي اسي بفيتي كوين كاميرا سلدسل نبره اب افو غلغله نغرن نيرو غلغله قطمታት اسي فلطا يصب غيرو تاغطم سنصفا اسي حجي غله عبيتي غستي دحر نيره ابيلو بلا حتى يملسوا انا خملس تطمش زي تملسوا لين متر زي تملسوا لا اتو انا خا حجي خمزي تاع نيرو خير صعو قدمي سني اسي بافو سن حبرن نيرو حجزكاي مالتي حجزني اسي كمصنع اصنعيه جن افرق ساعات اصنعك انا وختاتو فرح له يا فرحك 10 سنه يسبالو مع السواتي دخون ነገር ክትጋግ ኮለኻ ከቢድ ግን ከምዚ በቲ ኣነ ኣጽንዕያ ወዲ ኣለኹ ኢለኩም ሰዓት ምሳእኸል እሰይውን በቲ ብፊት ይኮን ይሕግዘን ነይሩ ገለ ነገር ንኸይርስዕ ድሕራያ መወዳእታኻ ወዲ ወልሓንቲ ጌጋ ባዓወት ዛዚምከ ብጣዕሚ ያው ነብረሰብ ኩሉ ተሓጊዙ ብጀካ ሱ ኣብ ተዋሶ ዓለም ነጢፍካ ትፈልጥ ዶ ወይስ ኣብ ደርፍ ጥራሕኻ بجاك كافتا وجي لبهال مسانا ابتواسو استاتف كيا كال ابتواسو ناي كمزي كفتندل نيره ابغلغله تمسايد بصح مسحقو ولا ريو من سويلم مسحقو مالتي ابغلغله خا كمزي انا دارابش غله لحراي بقى بارعه مستواساك كي تخليها تواساقنا يتخلني خايلومني دحراي سبسل دسانكم يمساهم اواتي بورصانا يتواسات راح انت تلكات كيف كم سوم كي تخلي خاتبايله كم خركا غرورك حشكا اوروبا مسات خباريا سنه كم يرخب صنحك باوروبا مستنا عدنا مستنا السودان انت يفلنا تالو كرار حسكا بينخان نزوم بلب دفوتهم دخبرهم بلصات ارتيست موسيقኛታት ከምዚ ኣخدرፋ ጽናሕኩም ክራር ሕስካ ክደርፉን በበይኒ በይናኻ ኮንካ بس መጀመርታ ምስ መጻኹ ወል ሓደ ድፈልጦ ነገር ድኾነ ሙዚቀኛ ገደስ ኣይነበረን ድኾነ ነገር ክስሕለኒ ክምህረኒ ወይ ከረዳእኒ ገለ ድኽእል ማለት እዩ ወላ ነቲ ደርፍታት ክሰርሖ ንስቱዲዮታት ንኽትልኦ ኮና ኣብ ኢትዮጵያ ገለ መለ ስቱዲዮ ክትረክብ ኣለካ ዳሕራይ ስቱዲዮ ምስ ረኸብካ እቲ ሰብ ከይጥዕሞ ድዩ ሰዓታት ስራሕ ኣብትንዓ ከ ድጥዕመካ ግዜ ድምፂ ክትመልእ ማለት እዩ ከቢድ ብጣዕሚ ከቢድ بتعم ناي موداتا خبيت دحراي جن كلهم مسموصو ማለት እዩ مش كلهم تراددا درف تسدلهم تسرحوا دلخا كومون سوم بسرحوا وسدلكا تسمعوا موزيقا دخ وزدا فتنا بلوخا تفتنا ترينين تجبر موزيقا خمي الله ابزي اريتو هابونا حغزني كم زغبرو غلدا تراداداخا تسرحوا حج قرب حيش حج كمان ابزي ابشورن ማለት እዩ ጽቡቕ መዘከር ጌርካ ላይ ኣለኻ የናስ ተወልደ ስቱዲዮ ጌርሎ ማስተሪንግ ለሰራሐሎ ኮሙን ዓብዱ ስራጅ ስቱዲዮ ጌርሎ ሰራሐሎ ኮሙን ኤፍሬም ብርሃነ ሰራሐሎ ገለዚኦም ኣለውና ሕጂ ምሽ ከም ተረጋጊእኻ ትሰርሕ ማለት እዩ ልክዕ ከምቲ ብኤርትራ ትሰርሖ ነበርካ ወላ ሓንቲ ብዋትስኣፕ ጌርካ ዲኻ ገለ ጌርካ ክትረዳዳእ ትኽእል ኢኻ እቲ መጀመርታ ዳእቲ ኩሉ ግን ናይ መወዳእታ ከቢድ ከምዚ ክትጎርፎ ይትኽእልኒ ኢኻ ከቢድ እዩ ክትጎርፎ ማለት እዩ ከምዚ ሕወስ ይብደምካ ፈለይ ትኽእልኒ ኢኻ ካፍቲ ከቢድ ዝገብሮ ነገር ከቁርብ ከቢድ ዝገብሮ ሙዚቀኛ የለን ምሳኻ ስቱዲዮኻ ኣብ ቀረባ ይትረክብኒ ኢኻ ኦኬ ወላ ንደርፊ ክትሰርሖ ምኽኣል ግን ዕድል የለን ንባዕሉ እቲ ናብራት ሲስተም ናይ ዝዓዱ ማለት እዩ ከም ናይ ኤርትራ ኣይኮነን ኣብ ኤርትራ እኮ ዋላ ብሙዚቃ ጥራይ ዳስራሕካ ክትፀንሕ ትኽእል ኢኻ ኣብዚ ግን ብዙሕ ነገር ዳሓተካ ኣሎ ትምህርቲ ለ ዳሓተካ ገለ ሞያ ክትመሃር ኣለካ ዝኾነ ስራሕ ክሰርሕ ኣለካ ደሪፍካ ጥራሕ ክስኽ ክትናብር ኣይትኽእልኒ ኢኻ ማለት ኣይትኽእልኒ ኢኻ ኦኬ ናፍታ ቀዳመይቲ ደርፍኻ ንምፅእ
መቸም ቀዳመይት ደርፍኻ ብዙሕ ሰብ ከም ዝተዓዘባ ኣብ ዩቱብ ከባቢ 1 ሚልዮን ቪወርስ ጌራላ ምስቲ ቀዳመይት ስራሕካ ምዃና ንዓ ንኽትሰርሕ ተዘይ ተጋጊየ ሶሪ ታደርፊ ተጻሒፋ ግጥሚ ተወዲኣ ዜማ ስቱዲዮ ኩሉ ተወዲኣ ንኻልእ ሰብ ተዋሂባ እቲ ካልእ ሰብ ኣይደልያ እንዲ ዋላ እንታይ እንድዒ ብድሕሪኡ ኢኻ ስኻ ተዋሂብካ ይመስለኒ ተዘይ ተጋጊየ እዚኣ ኤፍሬም ይድምልሳ ንዓ ሓሳብ ኤፍሬም ኣብዚኣ ንኤፍሬም ክሓቶ ዝደለኹ ሕቶ ኣሎ ኤፊ ንዓስካ ሓንሳብ በዚ ኤፊ ክቡራት ተዓዘብትና ኤፍሬም ብርሃነ ዜማ ናይታ ቀዳመይቲ ደርፊ ናይ ሓውና ባሪዓ ኣይተፈራረቕን ትብል ዜማ ዝሰርሐ ኤፍሬም እዩ ኤፍ መጀመርታ ንኻልእ ሰብ ኢኻ ይብከ ነርካ እታ ዜማ መስለኒ ብድሕሪኡ ብዝኾነ ምክንያት ተኻልእ ሰብ ክደርፋ ኣይከኣለን ባሪዓ እስቱድዮ ሓይትካሃበኒ ኢልካ ወላ እስኻ ደረፋ ኢልካ እያ መቕድም ከምኡ ይኮነት ነራ ኣጋጣም ብሰለስተ ሰባት እያ ተፈቲና ኣጋጣም ኮይኑ ብሰለስተ ሰባት ፈቲና ኣይ ማለት ደስ ኣይበለንን ንዓይ ኣያገኩላን ኣጋጣም ሽዑ ምስ ባሪዓ ብዙሕ ንደዋወል ገለ ስለነበርና ሽዑ ባሪዓ ዝኾነ ዝሰራሕኸ ነገር እንተለካስ ተስማዓኒ ገለ ማለት እዩ ኣጋጣም ሽዑ ደርፊ እስማዑ ጃስት ብሞባይል ጥራሕና ኣንሱ ኦርጋን ሒዘና ኪቦርድ ገለ ሰሚዕዋ በቃ ክስታይ ኢሉ ከምዚ በቃ ግዝያ ናተይ ገለገለ ዝዓይነቱ ዋ ናው ከድሓን ክበካ እሞ ፍትና እሞ ነሪኣ ገለገለ ተባሂልና ማለት እዩ ገሪምን ሽዋና ብፍጹም ኮሚቴ ተፀብቆ ኣሎ ብጣዕሚ ይሻሉ ፐርፌክት ብጣዕሚ ፐርፌክት ገይርዋ ፐርፌክት ገይርዋ ሰሪሕዋ ማለት እዩ ኣጋጣሚ እዚኣ ከይገለፅኳ ከይሓልፍ እታ ደርፊ ስቱድዮ ስለ ዘይነበረኒ ሽዑ ናብ ዓብዱስራጅ ስቱድዮ ፍሌን ከይደ ኣብኡ ኮይና ኮምፖዝ ገርናዮ ማለት እዩ ብኣየ ሰዲደሉ ማለት እዩ ባሪዓ ሽዑ ንሱ ካ በቲ ናይ ኦርጋን ገለ መለ ስለዝሰምዐ ዝነበረ ካ ፐርፌክት ገይሩ ደሪፍዋ ማለት እዩ ሕጂ ተወዲኣ ምስ ክሊባ ኣብ ዩቱብ ኣትያ ገለ ክትሪኣ ከለኻስ እንቋዕ ሓብኮ ዶ ትብል ዋ ግን ዓጊብካ ኣለኻ ቴንኪ ኤፋር በጃኹም ብሽም ባሪዓን ብሽመይን ድመቕ ዝበለ ጣቃዒት ባሪዓ ሓዊ ካብዛ ዓቢ ፀጋ የለን ምሳኻ ዝሰርሑ ሰባት በቲ ዘፍረኸየ ነገር ዕጉባት ምስ ዝኾኑ እቲ ዝበለፀገ ነገር እሱ እዩ ኦኬ ብዛዕባ ዜማስ ተዛሪብና ኣለና ገጣሚያ ፍናን ሓቂ ፍናን ያዕቆብ ብጣዕሚ በቃ ከምዚ ንዖኻ የመዝግኖ ማለት እዩ እታ ኪኖ ክእለቱ ማለት እዩ ንዓ ብምስርሑ በቃ ከምዚ ወጊኒ በቃ ውሽጠይ ከምዚ በቃ ነታ ደርፍስ ከምዚ ኤፍሬም ዜማ ምስ ገበራ ፍናን ፀሓፋ ገለ ከምዚ ኣብ ውሽጠይ ኣትያ ከምዚ ሕጂ ንክልቲኦም ብልቢ የመዝግኖም ዋላ ኤፍሬም ካብ መጀመርታ ክሳብ መወዳእታ ክሊፕ ኣብ ጎነይ ነይሩ ኤፍሬም ዋላ ብኣካላዊ ይሳተፍ ቴሌፎን እንዳደወለ እንታይ ትገብር ኣለኻ እንታይ ክሕግዘካ ኣበይ በፂሕካ ኣለኻ እንታይ ትገብር ኣለኻ ዋላ ሳምፕል ድምፂ መልእየ ሰደሉ ባርዓ ሓወይ ኣብዚ ከምዚ ዕርያ ኣብዚ ከምዚ ግበራ ከምዚ ኮይና ክትምቅር እያ ይኣለኒ ከምዚ ማለት ናይ በይኒ ኣይኮነን እቲ ፃዕሪ ነይሩ እዩ ናይ ኤፍሬም ኢድ ነይሩ እዩ ከምኡ ካልኦት ማለት እዩ ዋላ ኣዱሊስ ንባዕሉ በዓል ስቱድዮ ገለ ኣለዉ ድሕሪ መጋረጃ ኩሉ ግዜ ደይጥቀሱ ኣለዉ ሙዚቀኛታት ኣለዉ ሙዚቀኛታት ብጣዕሚ እዮም ዝደኽሙ ቤዝ ጊታር ናቱ ጅሮ ከውፅእ ሊድ ጊታር ገለ ናቱ ሊንክታት ገለ ክገብር እቲ ኦርጋን ንባዕሉ ሳክስፎን ንባዕሉ ኣብ ርእሲኡ ደለካ በዓል ስቱድዮ ብጣዕሚ ክስታ ይገብር ተራቂቁ ገለ መለ ገለ ከምዝጎኑ ኣለዎም እዚኦም ሙዚቀኛታት ሰብ ስቱድዮ ብጣዕሚ ከምዝጎኑ ኣለዎም ደራፋይ የምፅልካ ደርፊ ኣፅንሕካ ስቱድዮ ክትእትዎ ትድቐለለ እዩ ትድበዝሕ ድደኽሞ ሙዚቀኛታት እዮም ሕጂ ንሙዚቀኛታት በዚ ጋጣሚ እዚ ንኩሎም እቶም ምሳይ ዝሰርሑ መሳርሕተይ ገለ ኩሎም ሙዚቀኛታት ብልቢ ከመዝግኖም ደሊ ካብ ዘለኹም ንላዕልኻ በቃ ወስኹና ክብሎም ከዓ ደሊ እሶም ተለው ኢና ንሕና ክስታይ ንሰርሕ ንኽእል ማለት እዩ ኣነ እውን ብሽምካ ከመዝግኖም ፈትነቶም ትብሎም ዘለካ ሙዚቀኛታት ከም ዝርድእኒ ግን ኣብቲ ሰዓት እቲ ባሪዓ ስራሕ ኣይነበረካን ሓድሽ ኢኻ ነርካ ብዛ ዓዲ በተን ቁርብ ቁራቦ መንግስቲ ዝበካ ኢኻ ትካየድ ነርካ ነዚ ኩሉ ወፃኢታት እንታይ ዓይነት መስዋእቲ ከፊልካ ሸፊንካዮ ማለት ሓንቲ ደርፊ ክትደርፍ ካብ ግጥሚ ዜማ ሙዚቀኛታት ስቱድዮ ሞ ምስ ክሊብ ኢኻ ናትካ
ብዙሕ ወፃኢታት ይኸውፅኻ ነዚ ዓይነት ወፃኢ ንኸተውፅሲ እንታይ ዓይነት መስዋእቲ ከፊልካ ጠሚኻ ዲኻ ቆሎ እንዳበልዓካ ሓዲርካ ወይሲ ምሻለካ ብዙሕ ነገራት ክትገብር ትኽእል ኢኻ ገለ ነገር በለነስካ ከምዚ ትብሎ ዘለኻ ኢልክ እዩ ሽዑ ናይ በዓል ኤፍሬም ሓገዝ ነይሩ ዋላ ኣብቲ ዋጋ ተረዲኻኒ ኣብቲ ዋጋ ከምቲ ግቡእ ኣይከፈልክዎምን ቀኒሶምሉ እዮም ንባዕሉ ሙሴ በረኸት ካሜራማን ንባዕሉ እሱ ኣጉዲልለይ ናይ ስቱድዮ ጥራይ ኣነ ሙሉእ ከፊለ ማለት እዩ ንባዕሉ ባዕልኻ ማለት እዩ ዳይሬክት ክትገብራ ከለኻ ዋላ ሓንቲ ተኸፈልካን እቶም ተዋስእቲ ንባዕሎም ስለዚ በቃ ከምዚ ነቲ ሓደ ፀዊዕ ነቲ ሓደ ከይጉድል ኩላቶም ኣብ ኣድ ተሳተፉ በቃ ብልቢ የመስግኖም ማለት እዩ ከምዚ ቦታ ከፊቶምሉ እዮም ቁርብ ንክኸይድ ማለት እዩ የመስግኖም በቃ ከምዚ እቲ ኣርቲ ናይ ዓድና ተሓጋጊዝካ እዩ ጥበብ ናይ ዓድና በቃ ተተሓጋገዝ ኢኻ ከምዚ ጎድለካ እሞ ተሓደ በቃ ባዕለይ ኣለኹ ጆኻ ፀገም የለን ብለካ ትድውለሉ ነቲ ሓደ ኦርጋን ትብሎ ጊታር ትብሎ ኣጆኻ ሽግር የለን ተተሓጋገዝ ተለካ ተኸፍሎም ተደይብልካ ከዓ ከምዚ ይሕግዙኻ እዮም ከምዚ ናይ ፍቅሪ ዘለዎ ዲኾን ዋላ እንታይ ይርዳእኒ ከምዚ ነይሩ ማለት እዩ ተሓገዝ ዋላ ከምዚ ስራሕ ኣታዊ ገለገለ ኣይንበረን ብትሽዑ ግዜቲ ሓገዝ ስለ ዝነበረ ብኦም ተሓጊሰ ብኩላትኩም ዋላ ኣመስግነካ ፎቱ نعم حوي أوقف كويس أجيبهم وتيستاي نايبين يتعرف ولا كلها تومي كم تعانتوا يجبر كخيو زغولو تعركا دخيمكا فرت أمها ملاك كمان عابنا جرا يكونن أنت يسمعك قدام يدر فيها مس علم زلالتك در فيها أنا زي رسالني أبيتو مسأتو الدويل كلي نعم حوي 50 حسابات ريوم مايل كاني تحقيسك 50 حسابات ريوم مايل كاس 50 حسي مستقدم يسح كما هونس بالطعم تاشمي ونيرنا عخس بالطعم تحقيسك انا كو 10 شحت راي لي سبات قلي الى كان ابز ازغن حالي مليون بصي حل حاجه كثر اخلاص تيسمعك كم زي ايتصبينها ما تسني انا مجمرت يا مسز بدلال دلخو بقى 10 شحت ريوم لي اقول يا اخلني خول علي دلنيله برحريت متصقع 30 تخينا صبو قسيله مسز بالله ليله ግን በቃ እዚ ተኻኽቱ ብሎሞ ኣብ ኮመንት ብዙሕ ነገራት አንቢበ ተንብበኻ ኮመንት ምስ ገለ ነቕፈካ ገለ ጸርፈካ ገለ ነቲ ሕማቕ ከም ሕማቕ ገዲፉ ገለ ጽቡቕ ነገራት ጥራሕ ብለካ ገለ ሃናፅ ርእይቶ ሃበካ ማለት እዩ ሕጂ 4-5 ዓይነት ሰባት ማለት እዩ ከምዚ ሓደ ዓይነት ኮመንት አንቢበ ምስጣኒ ቆ ዘመሳሰሉካ ነይሮም ካብ ምንታይ ትብል ወዚ ኣዋላ ድኾነ ሰብ ሓተኒ ድኾነ ሰብ ማለት እዩ ሕጂ ዓይነት ናይቲ ኣካይዳ ናይቲ ዜማ እዩ ናይቲ ሜሎዲ ማለት እዩ ሕጂ ክሮማቲክ ኣሎ ኣብቲ ሕጂ ብዙሕ ዓይነት ክሮማቲክ ኣሎ ዲያቶኒክ ኣሎ እቲ ዲያቶኒክ ከም ሻብዓይ ራብዓይ ደሎ ማለት እዩ ሕጂ ጣኒቆ ከም ይጥቀም እዩ እንታይ ይጥቀም ጣኒቆ እቲ ሻብዓይ ራብዓይ ድበሃሉ ሜሎዲታት ማለት እዩ ዲያቶኒክ ኣነ ከዓ ኣጋጣሚ ከዓ ከም ፎት ማለት እዩ ሕጂ ናልባት ገለ ኣው ገለ ክመሳሰል ገለ ይኽእል ይኸውን ጣኒቆ ትመስል ክብለካ ከለካ ዓብ ፀጋ እዩ ጣኒቆ ዳኣክል ናይዞም ብሕዝ ዝመፀሉ ዶኻ ባሪዓ ትመስል ክብልዎም እዮም ግን ፅቡቕ እስካ ሕጂ ካፍታ ክሮማቲክ ገለ መላ ትብል ፀኒሕካ ምናልባት እንደ ኣነ ናይ ሙዚቃ ብዙሕ ኣፍልጦ ስለዘይብለይ ከይጋገ እምበር ንዓኻ ንጣኒቆን ዘመሳሰለኩም ገለ ካፍታ ናትካ ደርፍን ገለ ካፍታ ናይ ጣኒቆ ደርፊ ካብ ናይ ጣኒቆ ደርፍን እስከ ኣብ ከምዚ ዓይነት ኣማሳሲልና ክውን ሰብ ትብል እንተለኻ ሕጂ ኣብ ዝራኸባ እቲ ዲያቶኒክ ማለት እዩ ሕጂ እዚኣ ርያታ ናተይ ማለት እዩ ኣንቲ ኮኸብ ወጋዕታ ኣላሚድኪ ናበይ እንታይ ትረኽቢ ኣሰንቢርኪ ልበይ እዚ ናይ ጣኒቆ ከዓ مفتاح حبيو تسقمي نمنككافلو بحزن ترابيحو سغايز تدمرو سغندي خنير كني كندي البرهان نمنتي عبحر الستيم كني عويرو هلواتي قال عبزيتات مالتي اجي يروحوا
دمصكو تعدل كي خاصها بدمصها طرح تنبر تخلي خاب زخرك ولا امارس كيف مالتي حاجه افتا اي تفرارق نسي تا قدامي تحرقس كم ببلي اتي كوخب وقحتا علامير كنابي انا غا اتباري حوي اجمير كنابي تا درفتي اخا انت عزبتنا بزيت تقابزلي دس بلن نيرو ناي اتخوخب وقحتا اتخوخب وقحتا اي تفرارقني كبرى تاجشنا ناي قداميتي درفي ناي بارعه ابزيا خغابزناي موسيقيات نمدره I'm sorry, why is it still